السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واعلموا انما غنمتم من شیء فان للہ خمسہ وللرسول ولذی القربی والیتامی والمساکین وابن السبیل ان کنتم آمنتم باللہ وما انزلنا علی عبدنا یوم الفرقان یوم التقی الجمعان واللہ علی کل شیء قدیر۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. زہمجنیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہروانیں دتگ و غمواریں مات و گہار و چک و اولاداں۔ اللہ ءِ فضل و مہربانی ءَ قرآن کریم ءِ دہمی جزء مئے و شمئے سفر ایر کپتہ۔ و ادا مسلمانانا ہما نعمتانی حیثیت و حقیقت ءِ بابت ءَ گوشگ بوگا انت کہ اللہ رب العزت چہ وتی غیبا آیانا دنت۔ مال غنیمت، روپ ءِ مال کہ مسلمان گوں کافرا کہ جنگ کنت، ہمے جنگ ءِ حالتا ہرچی کہ اللہ رب العزت آیانا دستا داں، اے مال غنیمت ایں۔ تاں مردم و تاں پس و تاں ہشتر و تاں نقدیں مال و تمام۔ واعلموا انما غنمتم من شیء فان للہ خمسہ۔ شر بزانیت کہ چیزے کہ شما مال غنیمت حاصل کنیت، شمارا چیزے کہ چہ روپ و غنیمت مالا رسیت، گڑا آئی پنچک اللہ و اللہ رسول و آدگہ گپ دیما کیت، آئینی بابت بیان کن۔ یعنی کل اے غنیمت مال پنچ جاگہ بہر بیت۔ اے پنچینانی تہا چاریں حصہ ہما مجاہدانی انت کہ جنگ ءِ تہا گون بوتگ انت و وتی ساہ و جان و مال و وتی تمام چیز ءِ سودا اش جتگ۔ آیانی سرا بہر بنت۔ و یک پنچکے پہ اللہ و اللہ رسول خاطر گیشیت کہ آ ہم پدا پنچ راہ بی۔ آ دگہ تمام مجاہدانی بہر کپنت۔ و پشت کپی ہمے پنچک، فان للہ خمسہ وللرسول، کہ اشی پدا پنچ بہر بنت، یکے اللہ و اللہ رسول بہر، کہ اے بہر پدا اللہ بندیانی نفع واسطہ خرچ بی۔ نہ اللہ را دگہ حاجتے ہست و نہ رسول صلی اللہ علیہ وسلم را دگہ دولتے نزارگی۔ کجا کہ مناسب زانت اللہ رسول، اشرا ہما جاہ خرچ کن۔ یکی را تحفہ دنت، یکی را اولاکی دنت، یکی را سواری دنت، یکی ہمے ترتیب۔ و آدگی چاریں بہرانی تہا پدا ای بی کہ ولذی القربی، یک پنچکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خاندان ءِ و آئی کٹم ءِ ہما مردمانی واسطہ انت کہ آیانا زکات مدنت امت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نزیکی و خاندانی نسبت سبب بہ بیت کہ آیانا چہ نقدیں مالا دیگ بہ بیت و پاکیزہ تریں مال کہ مسلمان ءِ دستا کپیت، آ مال غنیمت۔ اے دو بوت۔ والیتامی، یک پنچکی گیشینگ بیت خاص پہ ہما یتیماں کہ آیانا دگہ سرپرست و جلوک و گور و خیر کنوک نیست۔ اے پہ ہمایانی خیرا خرچ بیت۔ و دگہ یک پنچکی والمساکین، ہما مردمانی واسطہ انت تئی چاگرد ءِ تہیگاں کہ آ نزوریں مردمان جسمی و جانی و مالی اعتبارا وتی بڈا چست کرت نہ کناں، تو ہر جا پدیم دست دراج کرت نہ کناں۔ اے ہمایانی واسطہ انت کہ پر آیاں یک وظیفہ مقرر کنگ بیت و آ وتی لوگا پہ آسانی و آسودگی و عزت وتی خدائے داتگیں رزق و روزی ورنت۔ وابن السبیل، و دگہ یک پنچکے آ خاص انت و ایر انت پہ ہما رہگوزیں مردماں کہ آ تئی کرا کاینت ہنچیں حالتی ءَ کہ ایکسیڈنٹ بوتہ و ماشین و سواری و اولاک و اسبابی تمام تباہ بوتگن و حیران بیچارگ چون بکن۔ ہمارا سفر و سامان دیگ و دیما گوازینگ۔ گوہی ہر کبھی بھی انسان نہ زانت، چدا کہ در کیت وژنودیں مردمے سیرین و سیٹین دیما رو جاہے چار بے واہندیں مردمے دیما کہ زن جننتے، بلنتے، ہرچی کہ گون بوتگ درینانی لگوشنت و یلہ کنن گون دوئیں گوشاں کہ برو کجا کرن۔ اے مجبور انت جاہے کہ وتا سر بکن۔ کیت انت مسلمانانی علاقہ ءِ ذمہ وار ءِ کر و آ اشرا سواری و اولاک دنت و دیم دنت۔ تو اے ترتیبا اے چیزے کہ اللہ شمارا دنت چہ کافرانی مال و آیانی ہستیا، آ ثروت ہر کہ برو پیت و برو چو نہ بی۔ آ باقاعدہ جمع کنگ بیت، یک جا کنگ بیت و شریعت قرآن کریم باقاعدہ حرام قرار داتا۔ ومن یغلل یأت بما غل یوم القیامہ۔ کسے کہ چہ مال غنیمت چیزے چیر چنت و چیر دنت و پہ وتا کہ منی جندے کاریا بیت، اے پرائی قیامت روچا یک عذابے بیت کہ آرا گون انت کہ دنیا تہا ہم آرا باقاعدہ اشی جست و سزا رسی۔ و پدا آ بہر و تقسیم بیت برابر۔ برابر ہم اے پیما کہ آ کسانا کہ ایوکا وتی جند انتش، آ یک بہرے و آ کسے آرا کہ اسپے گوں، بور سوارے، آرا ہما اسپے ہم یک بہرے و حصہ رسیت گوں۔ چیا کہ اسپ یک جنگی سامانے، جنگی چیزے کہ اللہ داتا بنی نوع انسان ءَ۔ تو فرمان کہ اے بوت آئی طریقہ۔ و اگر شمارا فرمان کنت کہ ان کنتم آمنتم باللہ، اگر شمارا اللہ سر ایمان ہست، گڑا قانون و طریقہ ہمیش انت۔ اللہ سر ایمان، وما انزلنا علی عبدنا یوم الفرقان، و ہما روچی کہ گیش و جدائی روچ تہا کہ ما چے کرتت، اللہ فرمانے کہ چے ما مدد و نصرت دیم داتت، اگر آئی سر ہم شمارا ایمان ہا، گڑا اے مال غنیمت راہ و رہبند ہمیش انت۔ اے باقاعدہ محفوظ بی کہ جنگا و رند یک جا جمع کنگ بی، یک جگی بن جنگ بی۔ یا اول پنچ راہا، پنچین انت، پنچک در کہ پہ اللہ و اللہ رسول و اے امت مصلحت و فائدہ کارانی خاطر و ضرورتانی و آدگی چاریں بہر، چاریں پنچے۔ اگر شمارا ایمان ہست اللہ سرا و ہما اللہ قدرت نمائیانی سرا کہ بدر روچا اللہ شمارا پیش داشت، شما دشمنان ہم پیش داشت۔ اے درا ایمانی خبر ہم، باید انشانی سرا شمارا یقین و باور بی بی۔ ہما روچا کہ التقى الجمعان، حق و باطل دوئیں گل و گروہ دیم پہ دیم بوتاں۔ یک طرف یک چنکے، لہتے حسابی مردم، دومی طرف یک زنڈے لشکرے۔ پیش داشت اللہ رب العزت کہ چہ پیم اللہ رب العزت حق ءَ فتح دنت و باطل ءَ شکست دنت۔ پہ خدا ہچی گران نہ انت۔ شمئے واسطہ اے تعجب خبرے، بلے پہ اللہ اے گرانیں خبرے نہ انت۔ واللہ علی کل شیء قدیر۔ اللہ ہر یک کارے ءِ قدرت مند و طاقتور انت۔ پہ اللہ گران نہ انت کہ کمکیں لشکری ءَ را، کمکیں حسابی مردمانا یک بلاہیں لشکری تیارین و ڈڈین و جنگ ورزیدہ ایں، ہمے کمکارا اللہ بارت و آیانی سرا سوار بکنت، ہمے کمکیں آیانی ڈلگیں پہلواناں بگرنت و گردناں بگڈاں۔ ہمے کمکیں کہ تیار ہم نہ پہ جنگا، آیانی زنڈ زنڈیں بلاہ بلاہیں طاقتوریں مردماں بگرن، بندن دست و پاداں، گر کنن کنن بیارن اللہ رسول دربار۔ واللہ علی کل شیء قدیر۔ اللہ ذات انت کہ ہر کاری سر قدرت دار، تو اللہ ہمے پیم کنت ہر وقتا، ہر وقتا۔ پمیشا اہل ایمان ہر یک جنگے ءَ را بدر بزانت و دیما بکنزی۔ خدائے پشت ءَ زور ءَ را شکست گون نیست۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔